ناظرين اڏيرو لال ريلوي اسٽيشن تي ٻن مسافر ريل گاڏين کي ڇهن ڪلاڪن تائين بيهاريو ويو، شديد گرمي سبب مسافرن کي سخت ڏکيائين جو منهن ڏسڻو پيو، علائقي واسين طرفان مسافرن لاء ٿڌي پاڻي جون سبيلون قائم ڪيون ويون، ريلوي اختيارين جو چوڻ آهي ته گذريل ڏينهن ريلوي اسٽيشن تي رحمان بابا ايڪسپريس جي پٽڙي تان لهڻ سبب حادثو پيش آيو هو، ٽريڪ جي بحالي لاء پنجاب کان ڪراچي ويندڙ شاهه حسين ايڪسپريس ۽ رحمان ايڪسپريس کي روڪيو ويو آهي. ناظرين اوهان کي هڪ ڀيرو ٻيهر ٻڌائيندا هلون ته اڏيرو لال ريلوي اسٽيشن تي ٻن مسافر ريل گاڏين کي ڇهن ڪلاڪن تائين بيهاريو ويو، شديد گرمي سبب مسافرن کي سخت ڏکيائين جو منهن ڏسڻو پيو، علائقي واسين طرفان مسافرن لاء ٿڌي پاڻي جون سبيلون قائم ڪيون ويون، ريلوي اختيارين جو چوڻ آهي ته گذريل ڏينهن ريلوي اسٽيشن تي رحمان بابا ايڪسپريس جي پٽڙي تان لهڻ سبب حادثو پيش آيو هو، ٽريڪ جي بحالي لاء پنجاب کان ڪراچي ويندڙ شاهه حسين ايڪسپريس ۽ رحمان ايڪسپريس کي روڪيو ويو آهي.